وطن یعنی لرستان بختیاری، وطن یعنی که کردستان تباری، وطن یعنی بلوچی خاورانی، وطن یعنی همه مازندرانی، وطن یعنی که گیلان گیل مردان، وطن یعنی دلیران پیل مردان، وطن یعنی که خوزستان و اهواز، وطن یعنی سپاهان پر از راز، وطن یعنی دنا، یعنی که الوند، وطن یعنی همان کوه دماوند. وطن یعنی که ماد و آریایی، وطن یعنی فلات پاکرایی، وطن یعنی سپاسی از خداوند، وطن یعنی که آزادی نه در بند، وطن یعنی قیام کاوه شیر، وطن یعنی قیام کاوه شیر، وطن یعنی که گرز رستمین شیر، وطن یعنی درفش کاویانی، وطن یعنی فریدون کیانی، وطن یعنی خرد، یعنی که دانش، وطن یعنی همیشه در ستایش، وطن یعنی که دوری از درویی، وطن یعنی که خوبی خوبرویی، وطن یعنی صده یعنی هزاره، وطن یعنی کتیبه هم نگاره، وطن یعنی که جیهون تا به کارون، وطن یعنی رگ غیرت پر از خون. وطن یعنی دیانت، وطن یعنی که دوری از خیانت، وطن یعنی تلاشی در درستی، وطن یعنی ببندی در به سستی، وطن یعنی به داد هم رسیدن، وطن یعنی که دیدن باز دیدن، وطن یعنی که قرش در چکاچاک، وطن یعنی شهیدان خفته در خاک، وطن یعنی حماسه از دلیران، وطن یعنی کنام ببر و شیران، وطن یعنی که مرز آرشین تیر، وطن یعنی که گرز رستمین شیر، وطن یعنی که رخش آهنین سم، وطن یعنی شرابی کهنه در خم، وطن یعنی سیاوش در دلیری، وطن یعنی که شیری شیرگیری، وطن یعنی پیامی آسمانی، وطن یعنی کنام پهلوانی، وطن یعنی که سهراب دلاور، وطن یعنی که شیران تکاور، وطن یعنی به یاد یار بودن، وطن یعنی دل عاشق ربودن، وطن یعنی که زرتشت پیامبر، وطن یعنی دلیر روز خیبر، وطن یعنی علی شیر دلاور، وطن یعنی تهمتن آن تکاور، وطن یعنی نفس در جان شیرین، وطن یعنی کهن آن عشق دیرین، وطن یعنی شرف یعنی که وجدان، وطن یعنی همیشه همچو سندان، وطن یعنی لباس ماندگاری، وطن یعنی همیشه کامکاری، وطن یعنی حماسه شاعر توس، وطن یعنی که بر خاکش دهی بوس، وطن یعنی تعصب در رفاقت، وطن یعنی شرف در بی نهایت، وطن یعنی همیشه زنده بر پای، وطن یعنی که جوشش کوشش و رای، وطن یعنی بماند جاودانه، وطن یعنی همینجا خانه خانه، وطن یعنی اگر یک تن نماند، وطن باید که جاویدان بماند.